اڄ جو اکر آهي لام لگڙ. بسم الله الرحمٰن الرحيم پيارا ٻارو اڄ اسان لام اکر جا آواز پڙهنداسين. لام جي آوازن مان لفظ ٺاهينداسين ۽ لفظن مان جملا ٺاهينداسين ۽ انهن جي معنيٰ ڄاڻنداسين. پر ان کان پهرين توهان کي اهي ٽي لفظ ٻڌائبا جنهن جي لفظ جي شروعات ۾ لام جو آواز اچي ٿو، جنهن لفظ جي وچ ۾ لام جو آواز اچي ٿو، جنهن لفظ جي آخر ۾ لام جو آواز اچي ٿو. اهي لفظ آهن. لڳڙ، تلخ، ٻڌل. اهي هئا ٽي لفظ. هاڻي اچو ته اسان لام جا آواز لکون ۽ پڙهون. لام الف مون ٺهندو آ. الف لکي سٽ تي آڻي وري ان کي هيٺئون هيئن گول ڏئي ۽ ڦيرائي پوء مٿئون زبر ۽ دساوا ٿيندو ڊ. لام الف مون ٺهندو آ. لام کي هيٺان گول هوندو آ، جيئن ڻي کي هوندو آ، سين کي هوندو آ، شين کي هوندو آ. لام زير ل، آواز ٿيو ل. لام کي مٿان پيش هوندو ته آواز ٿيندو ل. لام کي پويان الف هوندو ته آواز ٿيندو لا. لام کي پويان واء هوندو ته آواز ٿيندو لو. لام کي پويان واء هوندو ۽ مٿان زبر هوندس ته آواز ٿيندو لو. لام کي واء هوندو پويان ۽ مٿان پيش هوندس ته آواز ٿيندو لو. لام کي پويان يي هوندي ته آواز ٿيندو لي. لام کي پويون يي سان گڏ مٿان زبر هوندي ته آواز ٿيندو لئي. لام کي يي سان گڏ هيٺان زير هوندي ته آواز ٿيندو لي. ل، لي، ل، لا، لو، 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 لي، لئي، لي. اهي هئا آواز هاڻي ٺاهينداسين لفظ. لام زبر ل، بي زبر ب. لب، لب جي معنيٰ آهي ٿڪ، پڪ، گگ. لام زير لي، بي الف با. سين پيش س، لباس. لباس معنيٰ پوشاڪ، ڪپڙا ٺهيل. لام پيش ل، جي زبر جھ، ڻي پيش ڻ، لوجهڻ. لوجهڻ معنيٰ ڦٿڪڻ، تڙپڻ. لام الف لا، جيم زبر ج، ري زبر ر، ميم پيش م، لاجرم. لاجرم معنيٰ بلا شڪ، بيشڪ. لاموالو ريوارو لورو. لورو معنيٰ گهٽ. لام وا زبر لو، پي زير پي، ڙي زبر ڙ، ڻي پيش ڻ. لئو پيڙڻ. لئو پيڙڻ معنيٰ ڳوهڻ، ويڙهڻ. لام وا پيشا لو، سين لفظ. همزو زير اين، ڻي پيش ڻ. لوسائڻ. لوسائڻ معنيٰ ساڙڻ، جلائڻ. لام يي لي، همزو يي زير اي، ليئي. ليئي معنيٰ لئي، جيڪا اٽي مان پني چنبڙائڻ جي لاء تيار ڪبي آ پچائي. لام يي زبر لئي، سين پيش س، لئيس. لئيس معنيٰ زڪام. لام يي زير لي، لام الف لا، ليلان. معنيٰ راند روند، کيڏ ڪڏ. اهي هئا لام جي آوازن مان تيار ٿيل لفظ، جيڪي توهان کي وري ٻڌايون ٿا. لب، لباس، لجهڻ، لاجرم، لورو، لو پڙهڻ، لوسائڻ، ليئي، ليس، ليلا. اهي هئا لام جي آوازن جا لفظ. هن وڊيو کي لائيڪ ڪندا، شيئر ڪندا، فالو ڪندا. لام لڳڙ.